سید الذاکرین بابا سید عمران شیرازی ذکر کرن پئن آل محمد دی ذات تے، بلند تر صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مولا دا مہر ذاکر ہے، شاعر وی ہن۔ جی ہاں۔ انہیں دے اعزاز وچ ہک سوہݨی جئی رباعی پیش کرݨا چاہندا ہاں۔ جیڑھی پاک نبی دا چین ہووے، جیڑھی پاک نبی دا چین ہووے، جیندے قدمیں وچ دارین ہووے۔ جیڑھی پاک نبی دا چین ہووے، جیندے قدمیں وچ دارین ہووے، اوں ماء دی عظمت کیا ہوسی، جئیں ماء دا پتر حسین ہووے۔ دعائے امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے صاحبان کھلے چہرے نال صلوات پڑھو۔ فرش ادا دی قبولیت واسطے بلند تر صلوات۔ جیویں وارث کائنات سوہݨے سوہݨی جئی صلوات ہووے۔ نعرۂ تکبیر۔ جیݙا وݙا پنڈال ہے، ایݙا وݙا نعرہ ہوݨا چاہیدا۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام حق دا امام، یا علی ولی بولو حیدری، علی علیہ السلام عزت سادات تے بلند تر صلوات۔ دعا ہے بادشاہ حسین تہاݙیاں ڈیوٹیاں پرسے قبول فرماوے۔ جنہاں راہواں توں گزر کے آئے ہو، تہاݙا ہک ہک قدم عبادت شمار۔ مولا تہاݙے خاندان نوں آباد و شاد رکھے۔ کوئی عزادار موالی امام حسین بادشاہ دا اس چوکھٹ چوں خالی نہ جائے۔ جیڑھے بیمار ہن مولا صحت دے۔ جیڑھے بے اولاد، جی۔ میرا بیٹا مریض ہے، انہاں واسطے دعا۔ اچھا جی، ناظم ممبر صاحب دا بیٹا بیمار ہے، مولا انہوں صحت کلی عطا فرمائے۔ اور وی جیڑھے مومن بیمار ہن، مولا سارے نوں صحت کلی عطا فرمائے۔ میں پہلے دعا منگی ہے بھئی، دروازہ وݙا ہے، دہلیز وݙی ہے، ڳالھ ساری نیت دی ہے۔ نیت ٹھیک ہے تے دعاواں وی قبول ہوندی ہے تے مجلس وی قبول ہوندی ہے۔ مت کوئی سمجھے وے وݙے جلسے نال دعاواں، نہ نہ، اے ساری ڳالھ ہے ہتھ دی۔ نہ اتھے کوئی وݙا ذاکر ہے تے نہ کوئی وݙا بانی ہے۔ اساں سارے گداگر ہاں امام حسین۔ امام زمانہ علیہ السلام دا ظہور ہووے، آمین آکھو، سادات دے ویڑھے آباد ہوون۔ اجازت ہے جناب، میں بادشاہواں دا ذکر شروع کراں؟ بڑے عرصے بعد تہاݙیاں زیارتاں نصیب ہوئیاں، تو دل چاہندا وے میں اپݨی ڈیوٹی مکمل کر کے جاواں۔ علی ولی کے فضائل کہاں کہاں لکھوں۔ جیڑھے پچھے بیٹھے ہو بھائی، جیڑھے ٻول نہیں سڳدے، سر ہلا چھوڑو یا ہتھ دا اشارہ کر چھوڑو۔ علی ولی کے فضائل، نکیا جلدی آوے، بیٹھ جا میرا بچہ۔ علی ولی کے فضائل کہاں کہاں لکھوں۔ پھر سن، پھر سن۔ علی ولی کے فضائل کہاں کہاں لکھوں، دل و دماغ کی یاروں دکان چھوٹی ہے۔ نہیں، تساں تھکے بیٹھے ہو یار۔ دل و دماغ کی یاروں دکان، اب بولو، کجھ نہیں ہوندا بھائی۔ دل و دماغ کی یاروں دکان چھوٹی ہے اور علی کا ذکر بیاں ہوگا کیسے ثاقب سے؟ علی کا ذکر بڑا ہے، زبان چھوٹی ہے۔ ماحول میرے مزاج دا۔ پریشان بابا میں تاں ہاں جو میں پہلی دفعہ آندا پیاں۔ 33، 34 سال تو ہو ڳئے ڈیوٹی شبیر اچ۔ تے جیڑھی میں ہݨ رباعی سݨاوݨ لڳا تے جیڑھے او ترے بندے نہیں وچ ٻیٹھے جیڑھے ٻولیندے نہیں پئے، انہاں نوں میں ہلا جلا کے ویساں۔ سخاوت کریندے سخی سوہݨا لڳدا ہے۔ او پچھلیوں جاڳݨا ہے، جاڳݨا ہے۔ سخاوت کریندے سخی سوہݨا لڳدا ہے۔ ولایت دے گھر وچ ولی سوہݨا لڳدا ہے۔ ولایت دے گھر وچ ولی سوہݨا لڳدا ہے۔ بڑا ڳولیا ہے، نظر کوئی نہیں آیا، جیویں حسنی کعبے چ علی سوہݨا لڳدا ہے۔ بڑی مہربانی۔ چلو، ماحول چنڳا ہے۔ اے رباعی میں نہ سݨاواں، میں ݙکھ راہسی، خدا گواہ ہے، کمال رباعی ہے۔ مہینہ کیڑھا ہے بھائی؟ رجب دا ہے۔ تیار ہو؟ کیڑھا سوہݨا رجب دا چن چڑھیا، جینوں ویکھ کے مومن ٹھر ڳئے۔ تساں ٻولݨا ہے، چنڳے لڳدے ہو بھائی۔ کیڑھا سوہݨا رجب دا چن چڑھیا ہے، جینوں ویکھ کے مومن ٹھر ڳئے ہن۔ ساݙے ٻال وی عید مبارکاں ݙیوݨ حسنی ہک ٻئے دے گھر ڳئے ہن۔ 13 رجب نوں ذہن وچ رکھیا بھائی۔ ساݙے ٻال وی عید مبارکاں ݙیوݨ حسنی ہک ٻئے دے گھر ڳئے ہن۔ ساݙے ٻال وی عید مبارکاں ݙیوݨ حسنی ہک ٻئے دے گھر ڳئے ہن۔ ڳل ساری اے ویر نصیباں دی، ساݙے دل خوشیاں نال بھر ڳئے ہن۔ کئی 13 رجب منیندے پئن، اتھاں کہیں دے ٻچڑے مر ڳئے ہن۔ ہک صلوات اچی آواز۔ اور رضا جلدی آیا کر، کے توں پچھے کردا رہندیں؟ کرماں آلے ویلے نال آیا کر۔ ہک صلوات اچی آواز نال۔ بار دیگر صلوات ہووے، کیوں جھکی صلوات پئے پڑھدے ہو؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموعودين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد۔ وعلى وصيه ووزيره ہاں خلیفہ، او تئیں۔ وابنا وورث علم، علم الاولین والآخرین یا سبحتی قائد الغر المحجلین صدیق اکبر، فاروق اعظم، امیر المومنین، صلوات۔ بڑے سوہݨے، خوبصورت تے مٹھے القاب میں چائن امیر کائنات دے، کیونکہ میں بڑے عرصے بعد آیاں۔ خدا گواہ ہے، میرا اپݨا دل ہے جو میں سوہݨی مجلس پڑھ کے جاواں۔ آؤ، بسم اللہ، آ جاؤ۔ میری عادت نہیں جو میں کسے عزادار مومن نوں جھڑک ݙیواں، زندگی چ میں اے کم نہیں کیتا۔ جیڑھے میلاں توں ٹر کے آندن نا، او حسین دی ماں نوں ڈھیر پیارے۔ اس علی دیاں دھیاں چھتری شہر اچ برقعے منگدیاں۔ میں کائنات قربان کر چھوڑاں۔ جیڑھے روݨ دی نیت ہے بیٹھے ہو، ویکھݨ میرے آلے، ہر مجلس دی ابتدا خطبے توں بعد میں علی دیاں دھیاں دے ݙکھے ویݨ کریں۔ ݙکھ آ ڳئے زہرا دیاں دھیاں۔ او اس علاقے آلیو، مر ویسو تاں قبر اچ حسین نوں رووݨا۔ دعا منگی کرو سیداں، تہاݙا مہمان ہاں، ہتھ چا کے دعا پیا منگنا، دعا منگی کرو، شالا کہیں دیاں دھیاں انج نہ رلن جیویں دھیاں علی دیاں رلیاں۔ بڑے ادب نال، نوکراں بابا، بڑے احترام نال دو ویݨ کرنا چاہنا۔ آکھ جاݨے تے ملکہ شام، واقعات تیرے بچیاں نوں یاد ہن، کوئی نویں مضمون نہیں۔ روݨ دی نیت تے آیا بیٹھا تے جھولی پھیلا۔ آیاں نول 12۔ ہک واری آکھ نا ہائے حسین۔ بہاراں اجڑے چمن۔ کݙاں تاں وسدی آئی علی دی دھی۔ جیڑھا ہائے نہیں نا کریندا غریب دی کڑی چا کے، شیعہ نہیں۔ نقصان ویکھ۔ اپݨے پردے لٹا کے شام ٹر ڳئی علی دی دھی۔ اڄ تیریاں پردے اچ بیٹھی۔ کائنات قربان کر چھوڑاں۔ آہدی رہی ہے ویر، میں مدینے آلی زینب ہاں۔ آواز آندی ہے، کمینے لوک، بھیݨ پردہ دار ہے، میں میݙا امت دا مہمان۔ بی بی آہدی حسین، میں غازی دی بھیݨ ہاں۔ کیݙے ماݨ ہن علی دیاں دھیاں نوں۔ نوکر ہتھ نہ ٻدھو بھائی۔ نوکر بابا ہزار واری آکھاں۔ آہدی رہی ہے ویر، بدمعاش لوک ہن۔ صدقے جاواں۔ آواز آندی ہے، پڑھ قرآن، بھیݨ کلھی رہ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میں کیہو جئی بھیݨ ہاں، بھرا وی میرے مری ویندن، رووݨ وی مینوں نہیں ݙیندے۔ آہدی رہی ہے، جیڑھے ویلے دا لتھا ہیں، میں باغی دی بھیݨ۔ توں تھکا بیٹھا یار۔ ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ۔ میں بسم اللہ کراں، حوصلے نال۔ ہر بندہ رو پیا ہے۔ ذہن تاں میرا کجھ ہور ہئی۔ 10، 15 دن ہوئن، میں شام کربلا چ ولے۔ سیداں، ماتمیاں جھولی چائی کھڑے۔ دعا پیا منگناں، مولا تینوں شام وکھاوے۔ اکھاں نال او ڳلیاں بازار ویکھیں، جتھے ٻہہ کے ٹردی رہی ہے۔ ہائے کر لویں۔ مولا تینوں کربلا وکھاوے، آکھو آمین۔ اکھاں نال او خیمے ویکھیں، جتھے نیزے نال برقع لتھا ہے۔ ہائے کر لوے۔ زوار ٻیٹھن، گواہی ݙیسن۔ زیادہ فاصلہ کوئی نہیں۔ 70 قدم دی وتھ، اچی جا ہے جتھے بھیݨ کھڑی ہے، جھکی جا ہے جتھے بھرا کسدا پیا ہے۔ ہݨ میں ویکھ، اس پہلی ذرا ماری، ݙوجھی ذرا ماری اس، تریجھی ذرا ماری اس، ذہن اچ کوئی خیال آیس، خنجر زمین تے رکھیس، غریب دیاں زلفاں توں ہتھ کڈھیس، ایویں کھڑ ڳیا ہے جیویں کوئی کہیں دا انتظار پیا کریندا ہووے۔ سادات غیر سادات، ایدا منہ خیام والے پاسے پھریا، اکبر دا بابا تڑپیا ہے۔ سید آہدا ہر ضرب نوں مار کے کیوں رکدا ہیں؟ میرے کیڑھے سڄݨ بچائے نی، جنہاں روکݨا ہا، او کھس ڳئے ہن میرے پردہ دار۔ واہ بھائی، ہتھ نہ بھر، ہتھ نہ بھر۔ ساہ کر لے۔ اڳلا ویݨ اوکھا ہے۔ غریب آہدا ہے جنہاں روکݨا ہا، ہائے، او کھس ڳئے ہن میرے پردہ دار۔ سید آہدا جنہاں زلفاں نوں میری ماں چمدی ہائی، انہاں زلفاں وچ ہتھ پائے نی۔ سید آہدا میرے ملݨ کیتے پئی دھی آندی، میرے ݙکھے ہوئے زخم ݙکھائے۔ نہ میں بھلیاں، نہ میں تھکیاں۔ پردے اچ میری ماواں بھیݨاں ٻیٹھیاں ہن تے جنہاں دی چھوٹی اولاد ہے۔ بند میں او سݨاوݨ لڳاں جس تے میری سائیں دی مہر لڳی ہوئی۔ سید آہدا ظالما، ضرب مریناں، بدمعاش خنجر زمین تے کیوں رکھیائی؟ زلفاں چوں ہتھ کیوں کڈھیائی؟ او بدمعاش خیمے والے پاسے کیوں ویندا ہے؟ تینوں پتہ نہیں میریاں بھیݨیں دروازے تے کھڑیاں ہن۔ اے کتا ہسیا ہے، حسین دے پاسے ݙیکھ کے آہدا میں رک ڳیا ہاں۔ او تیری دھی آوے، واہ بھائی واہ، اوندے سامݨے خنجر چلے۔ ہݨ کر ماتم، جݙاں ماں تیکوں آسی ملݨ کیتے، ہتھ نہ بنھ، تاں ہتھ زلفاں۔ میرا بچہ، حوصلہ، حوصلہ۔ دھیاں علی دیاں تہاݙیاں کوکاں منظور فرماون۔ شاہ جی، ول پڑھاں۔ بدمعاش آہدا میں رک ڳیا ہاں، تیری دھی آوے، اوندے سامݨے خنجر۔ جݙاں ماں تیکوں آسی ملݨ کیتے، تاں ہتھ زلفاں۔ دھی قریب آ ڳئی۔ ڳئی، مجبور کیتا نے، اڳلے میں سݨ۔ اس غریب دیاں زلفاں اچ ہتھ پایا ہے۔ میں صدقے جاواں۔ دھی ݙیہدی پئی آئی، شبیر دی آواز، حیا کر، اپݨے دور دی بتول ہے، اپݨے دور دی زہرا آئی کھڑی ہے۔ دھیاں دے سامݨے پیو نوں نہیں مریندا، کتا بکواس کر کے آہدا ہے، میں رک ڳیا۔ تیری دھی آوے تاں ہتھ زلفاں۔ جیو پئے آباد، شاد رہو، سلامت رہو۔ سارے صاحبان ہنجو صاف کر کے صلوات محمد والے۔ جناب دی طبیعت ہووے جی کرم۔ اے بابے نے سنو، انہاں دے ویاہ، میرا کم نہیں۔ ناظم منبر ہے بھائی، انہاں دا اعلان کر چھوڑیا بزرگاں دا۔ علی بادشاہ دے ہتھ ہن ید اللہ۔ انہاں چٹ ݙتی ہے، کوئی نیاز دی ڳل کرنی ہے نہیں۔ میرے بعد ہو ویسی، تساں پریشان ہو۔ اجازت ہووے تو میں کوئی چار پنج، 15، 20 قصیدے سݨا ݙیواں۔ میں آکھیا علی بادشاہ دے ہتھ ہن ید اللہ، ٻولݨ تے قرآن دی قسم کوئی پرچہ نہ ہوندا۔ آکھے، جب تک تساں نہیں ٻولݨا میں کھڑا۔ اکھ، زبان تے چہرہ، وجہ اللہ۔ بندے لکھاں روپے خرچ کر کے اللہ دے گھر چ ویندن، طواف کردن، سلام کردن، بوسے ݙیندن۔ میں پیا آہداں خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں۔ خدا سے پیار اور خدا کی جبیں سے جلتے ہیں۔ قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں۔ قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں۔ بابا ساتھ ݙیویں بھائی۔ قرآن پڑھ کے امام مبیں سے جلتے ہیں اور خدا کے گھر میں پہنچ کر عجب منافق ہیں، مکان چومتے ہیں اور مکیں سے جلتے ہیں۔ بیت اللہ دا کیا معنی ہے؟ اللہ دا گھر۔ ٻولے کرو یار تھوڑا۔ جس ویلے تساں چپ کریندے ہو تو بعد ذاکر بندے نال لے کے آندے، تساں ہی ٻولو۔ تہاݙی تے زندگی بالکل صاف شفاف ہے، تہاݙے سامݨے ہے۔ سید ہوون تے عزادار نہ ہوون، سید ہوون تے دو نمبر ہوون، لعنت ہی ہو جئی زندگی تے۔ ایݙے جے مولا بخت لائے تو بندہ آل محمد نوں پنے، بندیاں دے محتاج نہ بݨے۔ بیت اللہ دا معنی کے؟ بابا جی تساں ݙسیا ہے۔ اللہ دا گھر۔ لو جی سݨو، بݨوایا نبیاں کولوں اس۔ علی نے بخشا ہے ایسا مقام کعبے کو۔ فرنٹ تے بیٹھا بھائی۔ علی نے بخشا ہے ایسا مقام کعبے کو، کیا کریں گے پیغمبر سلام کعبے کو۔ قدم کی چاپ سنی اور بنا دیا رستہ، یہ کس کا کرنا پڑا احترام کعبے کو؟ جنہاں جنہاں بندیاں جشن نہیں سݨیا۔ مہینہ کیڑھا ہے؟ سارے ٻولو۔ رجب دا۔ تے ذریت عمران اتھائیں وکھا ݙیوے تے وت خوش ہو ویسو۔ بڑے بڑے دنیا تساں اعلان سݨے، ہر جا تے اعلان ہوندے، سپیکراں تے اعلان، ڳلیاں چوکاں چ، مسجداں چ، بازاراں ڳلیاں چ، ہر جا تے اعلان سݨے نے۔ آؤ، ہک اعلان ہویا ہے جیڑھا وت نہیں ہویا۔ اے پہلا تے آخری اعلان ہے۔ کتھے ہویا ہے؟ کیں کیتا؟ میرا بچہ ٻہہ ونڄے، میرا بیٹا ٻہہ ونڄے۔ کیں کیتا ہے؟ کتھے کیتا ہے؟ کیویں کیتا ہے؟ کرݨ والا کون ہے؟ اعلان دی وجہ کیا ہے؟ اگر اجازت ݙیو تاں اعلان سݨا ݙیواں بھائی۔ ہاں، رجب دی 13 ہویا کعبے چ اعلان ہے، دنیا تے آیا اڄ چن عمران ہے۔ اسلام آباد ہونے۔ نہ، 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 نہ۔ نہ میں آپ بے سراں، تاں نہ میں بے سرے بندے سݨدے۔ سر چویا بھائی، مٹھے لوگ ٻیٹھے ہو، ݙوہیں ہتھ بلند کر کے پورا پنڈال میرے نال ٻولے، حیدری۔ رجب دی 13 ہویا کعبے چ اعلان ہے، دنیا تے آیا اڄ چن عمران ہے۔ رجب دی 13 ہویا کعبے چ اعلان ہے، دنیا تے آیا اڄ چن عمران ہے۔ رجب دی 13 ہویا کعبے چ اعلان ہے، دنیا تے آیا اڄ چن عمران ہے۔ رجب دی 13 ہویا کعبے چ۔ جیڑھا بندہ میرے مرشد دا ناں سݨ کے چپ رہندا، شالا چپ ہی رہے۔ رجب دی 13 ہویا کعبے چ۔ او پچھلیاں۔ ہاں۔ جیندے پیار باجھوں آوݨا پورا نہیں ایمان ہے، خانہ زاد اللہ دا تے نبی دی اے جان ہے۔ سارے ٻولو بھائی۔ او جوانو، تہاݙے نال تاں بزرگ فٹ ہن۔ ہاں۔ یا علی، یا علی، شعر میری مرضی دا، ٻولݨ جناب دی مرضی دا۔ پنجے چ پنجا پاوے، ذریہ شاہ نال ٻولݨا نہیں۔ 12 رجب، تہاݙی اور میری سیݨ اپݨے گھر اچ ٻیٹھی ہوئی۔ جبریل آیا ہے، جبریل۔ جبریل کون ہے؟ سردار ملائکہ ہے، علیہ السلام ہے۔ بھاویں سردار ملائکہ ہے، جبریل اچ اتنی پاور نہیں، دہلیز زہرا توں ہک قدم اڳے چا وکھاوے۔ دھکا الباب کیتا سی، دستک ݙتی اس۔ میری سیݨ دروازے دے قریب آئی۔ جبریل سلام کیتا ہے، سر جھکے ہوئے ہے۔ میری سیݨ نے جواب ݙتا ہے، اے جبریل کیوں آیا ہیں؟ جان ݙی آئی علی دی ماں۔ بی بی میں نہیں آیا، اللہ بھیڄیا ہے۔ ہک پیغام ہے، ہک سنیہا ہے، ہک پیغام ہے، ہک میسج ہے۔ اللہ پیا آہدے جلدی کر، دیر نہ کر، دیر نہ کر۔ بی بی آہدی ہے، خدا کیا آکھیا ہے؟ جبریل نے آکھیا، کیا ہے؟ رب دا پیغام لے کے آیا جبریل ہے، بنت اسد میری چھوٹی جہی اپیل ہے۔ تھکدے ویندے ہو، تھکدے ویندے ہو۔ بڑی مہربانی۔ اے جیڑھے پچھے ٻیٹھے ہو، کرم آلیو، تساں بالکل فری سݨݨ آئے ٻیٹھے ہو۔ پچھوں کوئی نعرہ نہیں آیا۔ بڑا دعا۔ کیا بات ہے چاچا، زندگی دراز ہووی۔ ہاں بھائی۔ رب دا پیغام لے کے آیا جبریل، بنت اسد میری چھوٹی جہی اپیل۔ رب دا پیغام لے کے آیا جبریل، بنت اسد میری چھوٹی جہی اپیل۔ اللہ فرمیندے میرا گھر ویران ہے، آؤ تہاݙے باجھوں کعبہ بڑا پریشان ہے۔ آہا، کیا بات ہے جی، اوپر بھائی۔ نہیں، نہیں، نہیں۔ شعر سݨاوݨ لڳا چاچا جی، جیڑھے بزرگ ٻیٹھن۔ 12 رجب نوں گھروں ٹری، 13 رجب نوں علی بادشاہ دی آمد ہوئی۔ ترے ݙینہہ اللہ دی مہما رہی۔ تہاݙی سوہݨی تے نفیس چپ دی قسم ہے، دیوار ہک واری نہیں، دو واری پھٹی ہے۔ 16 رجب دا دن چڑھیا ہے، میری سیݨ نے پتر نوں چایا۔ دیوار کھل پئی، میری سیݨ بہرائی۔ کائنات دے سردار نے بھرا دا استقبال کیتا ہے۔ اس توں سوہݨا شعر میرے کول کوئی نہیں۔ چایا ہے، پینگھے سمایا ہے، گھر گھن آئے۔ جہلاں دا پیو آیا ہے۔ ڄاݨدے ہو کون بھلا؟ ٻولو۔ ابو جہل۔ تساں ݙرے بیٹھے ہوئے ہو۔ آہدا، یا رسول اللہ، اڄ سرمہ پیساں، 1000 آلا نوٹ۔ نبی فرمایا، 1000 نہیں، 5000 آلا کݨکݨا نوٹ ہے۔ چا تاں سہی، اس قدم چایا ہے، جیویں جیویں پینگھے دے قریب آیا ہے، سرمہ سلائی چائی اے تاں ہویا کیا؟ ہاں بھائی۔ ابو جہل آیا جݙاں ظلم لٹائے، پینگھے چ انگڑائی لئی اے شیر خدا۔ ٻولو۔ تھکدے ویندے ہو، تھکدے ویندے ہو مارکا۔ ہاں ہاں۔ یا علی، یا علی۔ نعرے مارو، لیکن اے کھنڈے پنڈے نہیں۔ ہکو نعرہ ہوݨا چاہیدا تے فٹ ہو کے ہوݨا چاہیدا ہے۔ سارا پنڈال ہتھ چا کے میرے نال ٻولو، حیدری۔ ابو جہل آیا جݙاں ظلم لٹائے، پینگھ چ انگڑائی لئی اے شیر خدا۔ بابا بیٹھا یا کوئی نہ۔ ابو جہل آیا جݙاں ظلم لٹائے، پینگھ چ انگڑائی لئی اے شیر خدا۔ جݙاں ہتھ یداللہ والا چا سلطان ہے، ابو جہل نس ڳیا چھݙ کے میدان ہے۔ ہاں بھائی۔ اچا سائیں۔ ہݨ مزہ آیا؟ اے تاں میں انجے تھوڑا جیہا ماحول بݨایا۔ قصیدہ ذریت عمران شیرازی ہݨ پڑھ۔ اچھا، ہینوں کے آہدے ہو؟ قد؟ دیوار؟ اینوں کے آہدے ہو؟ دیوار قد۔ قداں کدی بابا ٻولی ہے؟ ویکھی کہ جیڑھے چپ کر ڳئے، او قداں نال کوئی ڳل شل ہوئی ہے تہاݙی؟ نہیں، نہیں، کوئی نہیں ٻولینیاں۔ میں منبر تے کھڑا، پوری ذمہ داری نال پیا آہداں، ہک قد ٻولی وی ہے۔ کیا بات ہے۔ کیڑھے ویلے ٻولی ہے تے کیویں ٻولی ہے؟ میں آکھیا، علی بادشاہ دی اماں خانہ کعبہ دے قریب آئی ہے، غلاف کعبہ چ ہتھ پایس۔ دعا منگی اس، میرے اللہ، میں تیری توحید تے وی ایمان رکھدی ہاں، تیرے نبی دی نبوت تے وی ایمان رکھدی ہاں، تیرے اس آوݨ والے مولود دی امامت تے وی ایمان رکھدی ہاں۔ بیٹھو یا کوئی نہ، میرا معاملہ آسان فرما۔ دیوار پھٹ ڳئی، میری مخدومہ اندر داخل ہوئی، دیوار مل ڳئی۔ بی بی آہدی ہے، میں بیٹھی ہس، اڄاں سچیندی پئی ہس، عرش توں ہک نور دی اماری لتھی۔ چار بیبیاں جنہاں آ کے میرا سلام کیتا ہے، بادشاہ دی اماں ساݙا سلام۔ بی بی آہدی ہے، میں جواب ݙیندی ڳئی ہاں، ہݨ ویہدا میں کتنے کُ بندے توجہ اچ ہن۔ میں نے ویکھیا بابا، بی بی آہدی، علی دی اماں پئی آہدی ہے، میں جواب ݙیندی ڳئی ہاں۔ میری اکھاں بند ہو ڳئیاں۔ تہاݙی سوہݨی چپ دی قسم ہے۔ میری سیݨ آہدی ہے، 5 منٹاں دے بعد جݙاں میری اکھ کھلی ہے، میں ݙٹھا ہے میرا پتر علی سجدہ عبادت وچ ہے۔ ہاں، ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے۔ ہس پئی دیوار ویکھ کے۔ آہا، کیا بات ہے۔ کرار ویکھ کے، ہس پئی دیوار ویکھ کے۔ حیدر کرار ویکھ کے، ہس پئی دیوار ویکھ کے۔ حیدر کرار ویکھ کے، ہس پئی دیوار ویکھ کے۔ پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے، ولا ہس پئی دیوار ویکھ کے۔ ہاں، ہاں۔ حیدر کرار ویکھ کے۔ مصطفیٰ بڑے خوش ہوئے، مصطفیٰ بڑے خوش ہوئے، دین دا سالار ویکھ کے۔ بڑی مہربانی۔ نہیں، نہیں، نہیں۔ میں جیݙا لمبا سفر کر کے آیا کھڑاں، اڄاں تساں ہݨ تاں موٹر وے قریب ہو ڳئی ہے تہاݙے۔ کم از کم ہݨ مہربانی کریا بھائی، تھوڑا جیہا میرے نال سفر کرݨا ہے۔ شاباش میرے ٻچیا، زندگی ہووی ݙیکھیں میرے آلے، شعر وݙے ہن، ناظم ممبر، میں ویکھݨے تے دعا کر چھوڑݨی، ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے، ولا ہس پئی دیوار ویکھ کے۔ فرنٹ والے نہ ٻولیسن تے کیا ٻولݨا ہے؟ ولا ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے۔ کعبہ خود حیران بݨ ڳیا، کعبہ خود حیران بݨ ڳیا، قرآن دا اتار ویکھ کے۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ لے آ بھائی ملنگا، لے آ نیاز مولدی۔ سوہݨی جیہی صلوات ہو جاوے۔ قصیدہ کوئی دل لڳا یا کوئی نہ؟ بس چپ کیوں کر ڳئے؟ میں ویکھݨا ہے۔ اللہ دا گھر بتاں نال بھریا ہویا ہے، ہر پاسے بت ہی بت۔ ترے لمبے آئن، ترے اچے آئن، ترے وݙے آئن، ترے لعنتی آئن۔ علی بادشاہ دی آمد ہوئی ہے تو ہویا کیا ہے؟ ہاں بھائی، ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے، ولا ہس پئی دیوار ویکھ کے۔ اے پچھلے جیڑھے ٻیٹھے ہو نا، ہݨ میں ویکھیا، میں ویکھݨا۔ ولا ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے، ولا ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے۔ بتاں نوں اپݨی اپݨی پے ڳئی، بتاں نوں اپݨی اپݨی پے ڳئی، بتاں نوں اپݨی اپݨی پے ڳئی، مور دا سوار ویکھ کے۔ شالا جیو پئے۔ بتاں نوں اپݨی اپݨی پے ڳئی۔ کیݙا سوہݨا شعر بابا جی لکھیا۔ مور دا، یار ٻولو، سالار ویکھ کے۔ شعر بڑا کمال آ ڳیا۔ جس ویلے نبی آئے نا، تے بھرا نوں چایا، میرا ٻچہ توں ہی داد ݙے کرما، میرے بعد فٹ ہو کے پڑھسیں۔ انج رسول چایا ہے، ہاں دے نال لایا ہے، ایں چہرے دا طواف پئے کردن۔ اللہ گواہ، اتھے اے منظر بݨیا تے ہویا کیا؟ ہس پئی دیوار ویکھ کے، حیدر کرار ویکھ کے، ولا ہس پئی دیوار ویکھ کے، ہاں۔ حیدر کرار ویکھ کے۔ رب نوں وی غرور آ ڳیا، رب نوں وی غرور آ ڳیا، ویراں دا پیار ویکھ کے۔ بہت اچھا ذاکر، بہت اچھا انسان، میرا اپݨا بیٹا ہے۔ یاسر دی مولا زندگی دراز کرے۔ آج کیا حال ہے؟ ٹھیک ہے۔ میرے بعد پڑھسی، اس دے کافی سارے لکھے ہوئے قصیدے میں پڑھے۔ اساں تاں دنیا نوں عزت ݙینے ہیں۔ خدا گواہ ہے، میں او ذاکر ہاں، نہ اڄ تائیں کسے کول جیلس ہویاں تے نہ میں کسے کول ݙریاں۔ ٹھیک ہے؟ ہر پھل دی اپݨی خوشبو ہوندی ہے۔ سید دا کم ہے انہاں دا احترام کرݨا۔ نسبت دی وجہ توں ہور انہاں نوں کوئی پھل نہیں لڳے۔ امام حسین علیہ السلام دے مداح خوان کدی اپݨا مقام سمجھ ونڄن تے اپݨے دور دے فقیر بݨ ڄاون۔ ٹھیک ہے؟ جی کر۔ جی۔ کوئی جلدی نہیں، میں تے بالکل آرام نال پیا پڑھدا، زندگی دراز ہووے۔ اچھا چلو، نہ جلدی کرݨے، ہک صلوات اچھی۔ ہتھ کیوں بندے نوکر ہاں؟ اچھا، ہک ہور قصیدہ سݨا ݙیندا۔ پڑھو صلوات، سݨا ݙیندا۔ چلو، میں یاسر دا لکھیا ہویا قصیدہ سݨا ݙیندا۔ ٹھیک ہے؟ اے او قصیدہ لکھیا اس ہے۔ چار پنج ذاکراں میں آکھیا، فون کیتا نے بھئی، ایدا ناں چیندا کیوں؟ میں آکھیا کرم والا لکھدا جو ہی، ہݨ میں جو لکھیا نہیں زندگی اچ۔ میں بار بار پیا آہدا، میں خدا گواہ ہے، ہر کسے دا دلوں احترام کیتا ہے اور بے لوث کیتا ہے، کوئی لالچ نہیں کسے نال۔ اڄ 34 سال ہو ڳئے امام حسین علیہ السلام دی ڈیوٹی ݙیندے ہیں۔ تہاݙے سامݨے کردار بھی ہے، ذاکری میری تہاݙے سامݨے۔ جنہاں جنہاں دا دل ہے بھئی میں کربلا تہانوں پہنچا ݙیواں بغیر لنگر نیاز دے، او ہݨ میں ویکھن، اے پنڈال تہانوں سدھا بین الحرمین وچ نظر آسی۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ یا علی، یا علی، کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ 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 اتھائیں کربلا نظر آسی۔ کربلا، وسدے پئے ݙو بھرا۔ ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ تساں جیو پئے، آباد و شاد رہو۔ ݙوہاں بھراواں دا تعارف پیا کریندے۔ شاید وت زندگی اچ انج قصیدہ نہ لکھ سڳے۔ میری دعا ہے مولا اس دے خاندان نوں آباد رکھے۔ ایدی زندگی ہوئے، تساں جیو پئے۔ ہاں بھائی، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ذہن مند ہے بھائی۔ حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ہک اعلان محمد دا، ہک زہرا دی دعا۔ یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں۔ میں ہک جملہ آکھیا جس ویلے کھڑا ہویاں، شام نہ ہووے آ شام، نہ رولن علی دیاں دھیاں۔ یہ اہل شام، یہ کوئی تماشا نہیں ذکر حسین۔ روݨ واسطے آیا ٻیٹھا نا تاں اپݨی عاقبت سنوار، یہ آخرت دا سامان ہے۔ یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں، ہم ان کو بتائیں زینب کی آبرو کیا ہے۔ میں وسدے دور دیاں ݙو ڳالھاں کرݨیاں، میں اتھاں چھوڑ ݙیساں، اپݨے بیٹے نوں ممبر ݙیواں۔ یکم شعبان، مدینے دا شہر، علی دا ویڑھا، میری عالیہ سئیں دی جھولی۔ اللہ نے علی بادشاہ نوں او دھی عطا کیتی ہے، جیڑھی حوصلے چ نبیاں توں ودھ ڳئی۔ جہان تے رحمت چھائی، علی دی غیرت آئی۔ جہان تے رحمت چھائی۔ تیاری کر۔ علی دی غیرت آئی۔ جہان میرا بندہ آہدا میں رو نہیں سڳدا۔ علی دی غیرت آئے، جہان تے رحمت چھائے، علی دی غیرت آئے۔ ہتھ چم کے دھی دے روندا اے حیدر کرار ہے۔ واہ بھائی واہ۔ دھی دنیا تے آئی، پہلے پہلے پیو چایا ہے۔ کوئی ویلا یاد آئے، علی جیہا امام زمین تے جھڑ پیا ہے۔ بتول دا ویݨ آیا، یا علی، دھیاں رحمت ہن۔ دھی دنیا تے آئی آئی، رووݨا شروع کر ݙتا ای۔ علی فرمیندن، بتول میں امام ہاں، میری اکھیں دے سامݨے کوئی منظر آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، یا علی، میری دھی دے ہتھ چمے نی، روندا کیوں ہے؟ علی فرمیندن، اسے ڳل نوں روناں، اتھے لوگ رسیاں پیسن، ایندے الٹ ہتھ ٻدھ ویسن، رلسی ماتم کیتا کر، ماتم۔ ہتھ نہ ٻدھ، ہتھ نہ ٻدھ۔ نوکر ہاں بابا۔ سارے ایندا زخمی ہوسی، ٹٻیاں تے پہارے۔ حوصلہ نیارے حسین جی کراں۔ وسدا ویلا۔ پیو چائی کھڑا ہے بابا۔ انہاں دے نال لائی کھڑے ہن۔ دھی دو ݙٹھا نے، اکھاں بند ہن میری سئیں دی۔ علی امام رنین، بتول دے پاسے ݙیکھ کے نہ ݙکھ پئے رویندن۔ اتھے لوگ رسیاں نروار کھڑ کے ݙیسی، امت توں پتھر جھلیسی، ویسی اے وچ دربار۔ تے جھݨ پیا نجف دا شاہ، تے غش کر ڳئی زہرا۔ ہر ویلے امتحان نہیں ہوندے۔ توں من ویکھ، اپݨیاں ماواں تے بھیݨاں دے حصے دی مکان۔ میری سئیݨ جھݨ پئی، غش آ ڳیا، علی امام تلیاں ملیاں، بتول دی اکھ کھلی، آواز آندی ہے، یا علی، مینوں دھی دے سارے ݙکھ ݙسا۔ آواز آندی ہے، یا علی، اے حسن جیہے بھرا دی بھیݨ ہے، ایندا حسین جیہا ویر ہے، اے بازاراں تے درباراں چ کیویں ویسی؟ علی ماتم کر کے آہدن، حسن دے تیر چھکیسی، سامݨے حسین کوہیسی، لڳ ویسی خیمیاں نوں بھا۔ آکھ نہ ہائے سیدہ۔ حوصلہ، حوصلہ نیارے حسین۔ میں ہک منزل تے پہنچݨا چاہنا۔ اے وسدے دور دیاں ڳلاں ہن۔ علی جیہے امام زہرا دے سامݨے جھݨ پئے تے رو کے آہدے کھڑے نا۔ حسن دے تیر چھکیسی، سامݨے حسین کوہیسی، لڳ ویسی خیمیاں نوں بھا۔ سارے ایندا زخمی ہوسی، ٹٻیاں تے پہارے ݙیسی، پردہ اے والاں دا بݨا۔ توں تھکا ٻیٹھا ہیں۔ پردہ اے والاں دا بݨا۔ نہ سݨی دی لاچاری، اے ݙاڈھی اے درداں ماری۔ منبر تے کھڑا، حوصلہ، حوصلہ۔ منبر تے کھڑا، اے قبر حسین، اتھے میرا ہتھ ہے۔ میں کل بورے والے مجلس پڑھی، اس توں اڳاں پڑھ نہیں سکا۔ وسدا ویلا میرا ٻچہ، پہلے پہلے نانے چایا، میری سئیݨ اکھ نہیں کھولی، بابے چایا، اکھ نہیں کھولی، زخمی ماں چایا، میری سئیݨ اکھ نہیں کھولی، حسن بھرا چایا، اکھ نہیں کھلی۔ نبی فرمیندے، کن ڳیا میرا حسین؟ جی نانا، میرے قریب آ، تیری بھیݨ اکھ نہیں پئی کھلیندی۔ کربلا دا غریب بھیں تے جھکیا ہے، رو رو کے تے کھڑے نا، اکھ کھول زینب، ویکھ اے غریب حسین تیکوں سݙیندا ہے پیا۔ ہائے حسین۔ ہتھ نہ مار، ہتھ نہ مار۔ کائنات قربان کر چھوڑاں، میں دھیاں قربان کر چھوڑاں، رو رو کے تے کھڑے نے۔ اکھ کھول زینب بھیݨے، ویکھ اے غریب حسین تیکوں سݙیندا ہے پیا۔ تیݙے نال سانگ تے ویساں، اکھ میں وی بند نہ کریساں، وعدہ کریندا ہئی بھرا۔ کر ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ حوصلہ، ہتھ نہ بھن، ہتھ نہ بھن۔ اللہ گواہ ہے، کربلا دا غریب جھڑ پیا ہے، رو رو کے تے کھڑے نا۔ اکھ کھول زینب بھیݨے، ویکھ اے غریب حسین تیکوں سݙیندا ہے پیا۔ تیݙے نال سانگ تے ویساں، اکھ میں وی بند نہ کریساں، وعدہ کریندا ہئی بھرا۔ گزر ڳئے موسم، ویݨ کر چھوڑاں۔ اے اجازت، جیڑھے سید ٻیٹھو ہتھ چوے آئے، تہاݙے کول معافی منگ۔ گزر ڳئیاں رتیں، ماݨ مک ڳئے۔ ہتھ اچ کڑیاں پا کے شام دے نجس ماحول اچ آئی۔ 5 لکھ دا مجمع، علی دی غیرت، بی بی آہدی اے مسلماناں، میں محمد دی دھی ہاں، مینوں برقع ݙیو۔ برقعے دا نام آیا ہے، حسین دی اکھاں بند ہوئیاں، بھرا دی سانگ دو ݙیکھ کے آہدی کھڑی ہے، اکھ کھول پیو سڳڑا ہے، ویکھ میری مقتل گاہ ہے، بدمعاشاں وچ میں رل ڳئی۔ کر ماتم، کر ماتم۔ کھول پیو سڳڑا ہے، ویکھ میری مقتل گاہ ہے، بدمعاشاں وچ میں رل ڳئی۔ غازی وی کوئی نہیں نال، میݙے نی کھلے ہوئے وال، باغی دی بھیݨاں ہل ڳئی۔ ذاکر۔